Ji bo dîtina baştir telefona xwe bizîvirînin. Please rotate your phone for a better view and experience. دوژمنی هەر کەسێکم کە بە بۆنەی کوردبوونۆ دوژمنی کورد بێت. هەر تورکێ بە بۆنەی کوردبوونۆ تەکی کوردا شەڕ بکات تەکیا شەڕ ئەکەم. هەر فارسێ بە بۆنەی ئەوە کەسێ کوردە تەکی کوردا شەڕ بکات تەکیا شەڕ ئەکەم. هەر عەرەبێ تەکی کورد وە بۆنەی کوردبوونۆ تەکی کوردا شەڕ بکات تەکیا شەڕ ئەکەم. دفاع ئەکەم لە مللەتی خۆم. بە بۆنەی سەحابەوە گیانم ئەدەم. بە بۆنەی سەحابەمەوە، بە بۆنەی یارەکانی پێغەمبەرەوە صلی اللە علیه. ئەو خەیاڵی خاوە ئەبێ فەرامۆش بکرێت کە بە ئەندازەی بستێک چەنێ بێ قابلە لە ئامانج و لە هەدەف و لە بەرنامەی خۆم بگەڕێ بە دواوە. هەر کەس هەس ئەبێت ئا ئەوە جوان جوان بەلایوە ڕۆشن بێت.